اور قرآن پاکس من اس ہسا مجھے مشرا یہ کیا زسزا دمس کس یہ صاف دو ٹوک ات کیا ساڑن یہ قرآن مجید ومن اعرض عن ذکری فإن له معیشة زنقا ونحشره یوم القیامة اعما یہ اللہ کا کلام ہے کسی انسان کا نہیں کیا مجھے دل پسانی شیخ احمد سر ہند علیہ جلالس مز یوں کیا ایسا ہی ہوگا کیا نہ جلالس مز ایسا ہی ہوگا ایسا یہی ہسا گچھ ات ہیک نہ بدلت کت کر بدل یہ رب سن کلام ومن اصدق من اللہ قیلا اللہ تعالیٰ فرماؤں کہ میان کھو زیادہ پہ زور کس آش میان کھو زیادہ پہ زور ایسا ہی ہو ومن اعرض عن ذکری فإن له معیشة زنقا اس میں مشرا ہے کیا بت پھر بھی یعنی یاد نش فرموس اک سزا دمس دنیا مس کیا بے چینی تو بے قراری کیا بے چینی تو ہاں معیشت زنقا تنگ زندگی پریشان زندگی یاد کرے زنان پریشان یاد کرنا شر پریشان یا تاس نمت لکو وزن تو دس واپس کہین بہس گانٹ بے چینی تو بے قراری یا تو اگر سوری آس مال دولت تس سوری آس مگر بے چینی تو بے قراری آس ڈپریشن دوا کھون کیا کھون دہس پانچ پھل پانچن ٹائمن کزن کیا پانچ نماز کر کزا ڈاکٹر دس پانچن ٹائمن کھین کزن پانچن ٹائمن یہ وعدہ ہے اللہ کا اور یہ وعدہ ہیکہ غلط ست انسان کیا پریشان کیا پریشان یم دنیا خاطر دپن مے سکون ملن سکون ملنے خاطر اس نڑی وت یوتھ دپن بہت کمائیں گے کیا سونا بھی اور چاندی بھی سونا اور الٹ گوس معاملہ تھی بے چینی بے قراری یہ تائی بے چینی بے قراری اچھا خبر کتیا قسم اکی نہ تنگ زندگی کیا تنگ زندگی تنگ معیشت زنقا بالکل تنگی بالکل تنگی اندر قلبس من تنگی روحس من تنگی پریشان ٹینشن کم کت کن کن کم کت اخ نفر آو زبردست پریشان مس کیا مال چھ دن گجو روپیے چھم تیل کیا دن فکر چھ تران کہین مس کیا دن بے قراری کیا وچ قرار ساڑن کیا پہرس کھنڈس بچور ڈرامہ وچھن چھس پہرس کھنڈس باسان مے مول قرار ڈرامہ مکلو تو بے چینی گئی بیو شروع چاہ کن بیو وچھا کین کھیلا ویلا تان تماش تان دیوان نیبر کن چکر کیا دوستو اکس اس ٹینشن خدا دین نجات تہند نچی ون مے پانے دپن ہے ون پیو نی رات کت نن کت چکرس مطلب گر سے بے قراری کیا کڑ سا گاڑی کت کڑن گاڑ یپر جانا ہوں چکر کیا کھاڑون یپ نمن وتن پتن وغیرہ ہو یوں تم بس دوستو ات کتا کال نیر وما روزان نسن اس ست دوستو اس کیا فکر تران کہ یہ پریشانی آئی کیا جائے اجز اک سزا کیا دوم سزا ونا شروع ہو یوم القیامت اعما حق تو پوز قیام تو گو تلن اون کیا ہاں اون قال رب لما حشرتنی اعما وقد كنت بصيرا ایون پروردگار سے اے پروردگار بہ کیا تلتس اون کیا وقت کن تو بصیرا بے گاجدار اوسس دنیا مز کیا اوسس حض معاملہ الٹ گو دوستو مے ون تو اللہ تعالیٰ اس اون وت سہ وچھا محمد رسول اللہ ست وچھس کم ست سہ وچھا حضرت بابکر صدیق وچھس کت کٹ دنیا مز وچھ نہ کہین محمد رسول اللہ سس وہ تمنا گھن خوابس مز وچھون کیا شا کن دوستو وہ یل یت وچھ کی یل تت وچھو تو تیل کت وچھون یل تت وچھو تو یاد چھ شوقی دپان مے کیا گھس تم ست وچھن نہ وچھن اسی کتھا مے کیا گھس روب وچھنا نہ وچھنا پتہ کیا گھس مے تم ست یا تس یت کم بد نصیب نوز باللہ من صاحب صاحب عرض کرن یا رسول اللہ صاحب یمس معبودس سجدش کرن تکیاز تم ٲسۍ توتان کرن پتلن سجدہ سہ اوس آسان برونٹھ کن پے کر محسوس کیا پے کر محسوس گو اس بوزن شور چاہے سہ کنی آسا یا کیا آسا اتس دل تسلی یون بس کس تام برونٹھ سجدہ کرن کس تام برونٹھ کن وما چھ برونٹھ کن کہین دپس ون چھ کرن پروردگارس سجدہ سہ چھ چھ وچھن تو چھ نس وچھن سہ یل کل تراون سجدس من زن تروو تنگن قدمن من پای مبارکن من زن تروو تنگن قرب چھ گژھن زبردست نصیب یل عمر اس تمس سجدہ کر دلس من نہ تمنا بہ وچھان سہ چھ کس سہ کیتھ یمس بہ سجدہ اوسس کران اما سہ کیتھ یمس برونٹھ کن بہ اتھ اوسس تلن تو پتہ اوسس کران زار پار اما سہ پروردگار کیتھ یمس برونٹھ کن بہ اوش اوسس تراون یا
یہند بہ ناو نامی مبارک بار بار ہیوان اسس کیا تنائن مز اس کر اللہ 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 انچ شیری ہستن ہستن نام شیر و شکر میں شود جانم تما مولانا روم فرما رحمۃ اللہ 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 یہ نامی مبارک کوتا مدر تو میوٹ مے باسن میون وجود گو شیر و شکر شیر گو دود شکر گو کھانڈ یل دودس کھانڈ رلاو سکت آس دوستو اگر انسان گژھ نا یہ تمنا آن کہ یہ سجدہ اسس کر سہ کت اس لیے صاحب صاحب عرض کران یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا وچھو نا پن پروردگار کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم طور فکر یہ کوتا عشق محبت رب سند.